نٿا ڳالهايو، ٿڪجي پيا آهيو. واه واه امام سيدا حسين جيارو تو رت ڏئي ناني جو دين آ. چئي ٿو قربان ٻچڙا ڪيا تو ته سر، قربان ٻچڙا ڪيا تو ته سرور، سيد شهزادا اصغر ۽ اڪبر، سيد شهزادا اصغر ۽ اڪبر، گهوريا دين تان تو، گهوريا دين تان تو، اهل بيت ۽ گهر، گهوريا دين تان تو، اهل بيت ۽ گهر، قصو ڪربلا جو آهي مبينا. واه واه امام سيد حسين جياريو تو رت ڏئي ناني جو دينا. چئي ٿو امڙ خاتون جنت مٺي ڏني لولي، ياسين طٰها وضحيٰ جي ٻولي. امڙ خاتون جنت مٺي ڏني لولي، ياسين طٰها وضحيٰ جي ٻولي. ملهائي تنهنجي جل امڙ جي تو جهولي، ملهائي تنهنجي جل امڙ جي تو جهولي. ڪامياب ٿي وئين دلارا دارائنا. واه واه امام سيد حسين جياريو تو رت ڏئي ناني جو دين. خدا جو قسم آ قيامت تائين حسينيت زنده باد جا نعرا لڳندا رهندا. چئو حسين ڪل به زنده باد هو اڄ به زنده باد آ. يزيدي ڪل به مرده باد هيا ته اڄ به مرده باد هن. چئو اسان جي مرشد حسين کٽيو آ جو اسان حسيني آهيون. اڪيلو جوان آ ڪربلا جي ميدان ۾ شينهن وانگر ڊٽيو بيو آ. مسلمانو شمر بي ايمان آ. شمر ٿو چوي پنهنجن ساٿين کي هر ڳالهه ٻڌو، هو علي اڪبر هيو اهي حسين پاڻ اٿو، هن سان مقابلو ڪري نه سگهندو. چي پوء ڪيئن ٿئي؟ چي طريقو ڏسيانو ٿو، هي شير آ هن جي دل پوڙهو آهي پر وڏو بهادر آ ۽ ولي به آ، الله جو پيارو به آ. هي هٿ جو اشارو ڪرين پيو نه، پنهنجا تير پاڻ کي پيا لڳن، تلوارون پاڻ کي پيون لڳن. دنيا جا ولي ڪرين، هي ته ولين جو به سردار هو نه، جنهن جو نانو محمد مير هو. مسلمانو! هن حربو ٻڌاين چي هاڻي هين ڪيو، حسين نمازي آ، مون کي ياد آ ته زندگي ۾ حسين کان نماز قضا نه ٿي آ. پوء توهان مون هڪڙو واري جي ٽٻي تي چڙهي وڃي آذان ڏي، حسين نماز ۾ وڃي پويون وار ٿا ڪيون. ڇو ته ڀاڙي نسلي پويون وڙهندو آ. بهادر اڳيون وڙهندو آ، هويا ئي ڀاڙي نسل جا اڳيون وڙهي نه پيا سگهن. الله اڪبر! اچي ٿو هڪڙي بانگ ڏني. منهنجو مولا حسين تڙپي پيو، چوي ٿو شمر جهٽ جنگ کي جهل، آذان ملي آ، نماز پڙهان پوء جنگ هلايون. شمر چيس ڳالهه ٻڌ، نماز پڙهندين پاڻي نه ڏيندومانء، بغير وضوء جي ڪيئن پڙهندين؟ منهنجي مول مرشد حسين فرمايس شمرا توکي پتو ناهي مان حسين آهيان، منهنجي سيني ۾ قرآن ٿئي، الله ٿو فرمائي فتيمموا صعيدا طيبا، جاٿي پاڻي نه مليو پاڪ مٽي سان تيمم ڪري نماز پڙهڻ توهان جو ڪم، توهان جي نمازن کي قبول ڪري جنت ڏيڻ مان الله جو ڪم. حسين ڪربلا جي ميدان ۾ مٽيء سان تيمم ڪري ميدان ڪربلا ۾ اچي خطبو ٿا ڏين. چي او منهنجي ابي علي سان محبت ڪرڻ وارو، منهنجي ناني محمد جي ڪلمي پڙهڻ وارو، مان حسين سان محبت ڪرڻ وارو، مان وانگر ڪٽجي وڃجو، مري وڃجو، نماز نه ڇڏجو. مان مڃيان ٿو توهان سان نماز پڙهي گرميء جي شدت ۾ مسجد جي ڇت جي هيٺئون، پال جي هيٺئون، وڻ جي هيٺئون، پنهنجو منهنجي مرشد حسين تتل واريء تي سجدو ڪيو ٿي. تڏهن چوڻ واري چيو نه مسجد ۾، نه مندر ۾، نه بيت الله ڪي ديوارون ۾، نماز اشڪ ادا هوتي هي تلوارون ڪي سائي ۾. چئي ٿو اي ڪربلا ڪي خاڪ اس احسان ڪو نه ڀول، تڙپي هي تجھ پي لاشين جگر گوشه بتول. سر سجدي ۾ آ. شمر چيو، ڳالهه ٻڌو، واهه جو موقعو ٿيو، وڃو جلدي ڪيو، حسين سجدي ۾ آ، وڃي گردن تي تلوار هلايو. انهن ڇا چيو، جن ۾ ايمان جا داڻا ها؟ چيو، شمرا، هو علي اڪبر هو، هي حسين. اسان اکين سان ڏٺو هوسي، جنهن جو نانو محمد حسين جي گردن کي چمندو هو، اسان ڪيئن تلوار هلايون؟ پر هو اندر جو کوٽو هو، بيمان هو. پاڻ تلوار کڻي مٿون آيو، هڪ تلوار، ٻي تلوار، ٽين تلوار سان گردن ڌڙ کان ڌار ٿي وئي. انا لله و انا اليه راجعون. تڏهن ڪنهن خدا جي بندي چيو نه، خنجر جي هيٺان، خنجر جي هيٺان نماز پڙهي ويو، نصيحت ناني جي امت کي ڏئي ويو. باطل جي هرگز نه بيعت مڃي ويو، حبيب ڏنو تو سبق سالينا، واهه واهه امام سيد حسين. چئي ٿو سجدي تو سب ني ڪيي، ليڪن حسين ڪا نيا انداز هي. اس ڪي همت پر، اس ڪي جرت پر علي المرتضيٰ محمد مصطفيٰ ڪو ناز هي. چئي ٿو علي بابا نبي نانا، علي بابا نبي نانا، شرافت هو تو ايسي هو، سر سجده گلي خنجر، عبادت هو تو ايسي هو. ظالمن کي ڪو به رحم نه آيو آ. سهڻي حسين جي سري مبارڪ کڻي سڀني جو خيال گهڙيال ڏي آ. بس مان ختم ٿو ڪيان. هي نيزي جي نوڪ تي رکي ڪوفي جي شهر ۾ گهمائن ٿا. هي ڪوفي جي شهر ۾ سهڻي حسين جي سري مبارڪ کڻي گهمائي ٿو. حسين ڏي تڪي چوي ٿو، حسين جي اڄ اسان سان مقابلو نه ڪريان، اهو حشر تو سان نه ٿئي ها. مسلمانو، پوء به حسين جي زبان ۾ قرآن جي تلاوت جاري هئي. مٿو يهودي جو بنگلو هو. يهودي هيٺ ماڻهن جو رش ڏٺو، جلدي ۾ لهي آيو. ماڻهن کان پڇا ڪنهن ڇا جو هجوم آ، ڪنهن جي سري کڻون ٿا وتو؟ انهن چيو، هن جو نالو حسين آ. چي، ابي جو نالو ڇا اٿس؟ علي. چي، الله اڪبر، اڙي ظالمو، مان ته ڪتابن ۾ پڙهيو هو هن جو نانو محمد. چي، ها نانو محمد. اڙي توهان کي شرم نه آيو، جنهن نبيء تي ڪلمو پڙهندا هو، ان نبيء جي ڏوهٽي کي شهيد ڪيو اٿو؟ مان ڪتابن ۾ پڙهيو هو ته نبيء جو آخري ڏوهٽو هتي ڪربلا جي ميدان ۾ ايندو، پنهنجا ٻچا ڪهائيندو، ناني محمد جي دين جي ڪري پنهنجي جان به قربان ڪري ڇڏيندو. سهڻي حسين جي اڳيان ڦري ڪري چوي ٿو، حسين، مان توکي شاهد ڪري، مان توکي گواهه ڪري تنهنجي ناني محمد تي ڪلمو پڙهي ايمان ٿو آڻيان. مسلمانو، ڪافر بي دين به حسين جي شهادت ڏسي ڪلمو پڙهي مسلمان ٿي ويا. اسان اڄ به سهڻي حسين جي نقش قدم تي هلڻ جي لاء تيار ناهيون. مان دعا ڪرڻ آيو آهيان ته الله سهڻي حسين جي نقش قدم تي هلڻ وارو. آمين ته چئو. موضوع تمام لنبو هو، پر شارٽ ڪٽ ڪري سي پيڪ تي جيئن گاڏي هلندي آ، مان ڦيرائي سيرائي پنهنجي واعظ کي ختم ٿو ڪيان. پر هي منهنجو سفر جو ساٿي، هي به سهڻي حسين جو عاشق آ. ٻه ٽي مصرع توهان کي ٻڌائي ڪي نه ٿڪي پيا هو؟ ٻڌندؤ؟ ٻه مصرع، ٽي چار جيڪي سهڻي حسين جي شان ۾ لائينون چئي، پر توهان ائين ويٺا نه هجو جيئن نه.